إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي
ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. تقبل الله شيرك. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. അർഹമർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ രാജാതിരാജനായ മലിക്കുൽ മുലൂക്കായ കരുണക്കടലായ അല്ലാഹ്, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ വന്ന ചെറുത് വലുത് രഹസ്യം പരസ്യം അറിഞ്ഞുകൊണ്ടറിയാതെ ചെയ്ത പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്നും മൺമറഞ്ഞ ഖബറുകളിൽ കിടക്കുന്ന ഖബറാളികൾക്ക് മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ഖബറുകളെ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ, പ്രകാശപൂരിതമാക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ മണ്ണറകളെ നീ മണിയറകളാക്കി പരിലസിപ്പിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അവരെയും ഞങ്ങളെയും ഒക്കെ നീ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ നാഥ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് ആവശ്യമായതൊക്കെ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് റഹ്മാനെ സാഗൂതം ശ്രവിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, ആത്മാർത്ഥമായി പങ്കെടുത്ത് ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ പേറി നടക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ദുആഉൽ ഖർബ് കൊണ്ട് റബ്ബേ നീ പെട്ടെന്ന് അവരുടെ പ്രയാസങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ്. മുഴുവൻ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും മോചനം കൊടുക്കുക അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ അവരുടെ വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. അവരുടെയും ഞങ്ങളുടെയും ആവശ്യങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെയും അവരുടെയും ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിക്കണേ അല്ലാ. നിന്റെ അനുഗ്രഹത്തിന്റെ വാതായനങ്ങൾ മലർക്കെ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാ. ഞങ്ങളാരെയും നീ ആരുടെ മുമ്പിലും പരാജയപ്പെടുത്തല്ല റബ്ബേ. ആരുടെ മുമ്പിലും മോശക്കാരാക്കല്ല അല്ലാ. ഞങ്ങൾ ഇറങ്ങിത്തിരിച്ച കാര്യങ്ങളെല്ലാം നീ ഖൈറിലും ബറക്കത്തിലും ആക്കണേ അല്ലാ. അഭിവൃദ്ധിയിലാക്കണേ അല്ലാ. ആരുടെ മുമ്പിലും ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല തമ്പുരാനെ. ഹലാലായ സമ്പത്ത് നൽകണേ അല്ലാ. ഹലാലായ വഴികൾ തുറന്നു തരണേ അല്ലാ. ഹലാലായ സമ്പത്തിന്റെ വഴികൾ തുറന്നു തരണേ അല്ലാ. കടബാധ്യതകളിൽ നിന്ന് മോചനം നൽകണേ അല്ലാ. വീട് നൽകണേ അല്ലാ. മക്കളെ നൽകണേ അല്ലാ. തൊഴില് നൽകണേ അല്ലാ. ജോലി അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ നൽകണേ അല്ലാ. ആർക്കൊക്കെ റഹ്മാനെ ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ടോ അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ പ്രദാനം ചെയ്യണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ. അല്ലാ പ്രവാസികളെ നൂറുകണക്കിന് ആളുകൾ അല്ലാഹുവേ പലരും ഞങ്ങളെ ബന്ധപ്പെട്ട് ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. നാട്ടിലുള്ളവരുണ്ട്, വിദേശത്തുള്ളവരുണ്ട്, സ്വദേശത്തുള്ളവരുണ്ട്, മക്കളുണ്ട്, മക്കൾ പഠിക്കുന്നവരുണ്ട്, വിദേശത്ത് റഹ്മാനെ എല്ലാവർക്കും നീ അഭിവൃദ്ധി നൽകണേ അല്ലാ. ഖൈറു നൽകണേ അല്ലാ. ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാ. നിന്റെ നിഅമത്തിന്റെ വാതായനങ്ങൾ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ നിന്റെ നിഅമത്ത്, നിന്റെ ആരോഗ്യം, നിന്റെ അനുഗ്രഹത്തിന്റെ വാതായനങ്ങൾ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ നിന്റേതായ മഹദ് ഫദ്ല് കൊണ്ട് റബ്ബേ നീ ഐശ്വര്യങ്ങളും സന്തോഷങ്ങളും നൽകണേ അല്ലാ. നിന്റെ എല്ലാവിധേനയുള്ള ഖൈറുകളും ബറക്കത്തുകളും ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ നിന്റെ ഔദാര്യം കൊണ്ട് ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. അപകടങ്ങളിലും അത്യാഹിതങ്ങളിലും പെടുത്തല്ല അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളെ നീ സൽബുദ്ധിയുള്ള മക്കളാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ സൽപാന്താവിലൂടെ വഴി നടക്കുന്ന മക്കളാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളെ നീ ഒരിക്കലും വഴി പിഴപ്പിക്കല്ല റബ്ബേ. ദുഷിച്ച കൂട്ടുകെട്ടുകളെ തൊട്ട് ഞങ്ങളുടെ മക്കളെ കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാ. വസിയത്തുകൾ അറിയിച്ചവരെ മുഴുവൻ ആളുകളെയും നീ സ്വീകരിക്കണേ. അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين.